تۈركىيەنىڭ قەھرىمانماراش ۋىلايىتىنىڭ پازارچىق ناھىيەسىنى مەركەز قىلغان مالاتيا، ئادانا، گازىئانتېپ، دىيارباقىر، ئۇرفا، ئوسمانىيە ۋە خاتاي قاتارلىق 10 شەھىرىدە 2-ئاينىڭ 6-كۈنى ئارقا-ئارقىدىن يۈز بەرگەن ئېغىر يەر تەۋرەشتىن كېيىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇيغۇرلارنى ئىئانە قىلىشقا چاقىرىق قىلغان ئىدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇيغۇرلار ئىئانە قىلغان پۇللارنى تۈركىيە ئىچكى ئىشلار مىنىستىرلىقىغا تاپشۇرۇپ بەرگەن. 1 مىليون تۈرك لىراسى پۇلنى تۈركىيە ئىچكى ئىشلار مىنىستىرلىكى بانكا ھېسابىغا يوللاپ بەرگەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەقپىنىڭ باشلىقى ئابدۇرېشىت ئابدۇلخەمەت ئەپەندى زىيارىتىمىزنى قوبۇل قىلىپ مۇنداق دېدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 8-فېۋرال جىددىي يىغىن چاقىرىپ، 6-فېۋرال تۈركىيەدە مەيدانغا كەلگەن يەر تەۋرەش ئاپىتىدە زىيانغا ئۇچرىغان تۈرك قېرىنداشلىرىمىزغا ياردەم قىلىش توغرىسىدا تەركىبىدىكى ۋە ھەمكارلىق قىلىۋاتقان تەشكىلاتلارغا ۋە شەخسلەرگە بىر چاقىرىق ئېلان قىلىش توغرىسىدا قارار ئېلىپ، بىر ئاپەت ياردەم گۇرۇپپىسى قۇرۇلغان. بۇ گۇرۇپپىغا دۇنيانىڭ ئوخشىمىغان دۆلەتلىرىدىكى تەشكىلات مەسئۇللىرى ئەزا بولۇپ، شۇ بۈگۈنگىچىلىك ئىئانە توپلاش پائالىيەتلىرىنى ئېلىپ باردى. بۇ ئىئانە توپلاش پائالىيىتىگە تۈركىيە، قازاقىستان، كانادا، بېلگىيە، گېرمانىيە، ئامېرىكا، گوللاندىيە، شۋېتسارىيە، شىۋېتسىيە، نورۋېگىيە، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەردىكى تەشكىلات ۋە شەخسلەر ئىئانە قىلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى بۇ ھەقتە تېلېفون زىيارىتىمىزنى قوبۇل قىلىپ، 6-فېۋرال تۈركىيەدە يۈز بەرگەن يەر تەۋرەش ئاپىتىنىڭ تارىختىكى ئەڭ چوڭ ئاپەتلەردىن بىرى ھېسابلىنىدىغانلىقىنى، بۇنداق ئېغىر ۋەزىيەتتە ئۇيغۇرلارنىڭ تۈرك خەلقىنىڭ يېنىدا ئىكەنلىكىنى ئىپادىلىگەنلىكىنى، گەرچە پۇل كۆپ بولمىسىمۇ، ئەھمىيىتىنىڭ زور ئىكەنلىكىنى تەكىتلىدى. قېرىنداشلىرىمىزنىڭ بۇ ئاچچىق كۈنلىرىدە بىللە بولالىغانلىقىمىز ئۈچۈن، قەلبىمىزنى ئىزھار قىلالىغانلىقىمىز ئۈچۈن ناھايىتى خۇرسەن بىز. ئاز بولسىمۇ، ئەمما بۇنىڭ سىمۋوللۇق ئەھمىيىتى بەك مۇھىم. يەنى ئۇيغۇر خەلقىنىڭ ئۆزىمىز قانچىلىك ئېغىر بىر ۋەزىيەتتە بولساقمۇ، ئۇيغۇر خەلقى بۈگۈن ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كېلىپ، مۇشۇنداق بىر ۋاقىتتا ئۆزىمىز شۇنداق قىيىن ئەھۋالدا بولساقمۇ، ئەمما ئۇيغۇر خەلقى تارىختىن بۇيان قوشنىلىرى بولسۇن، قېرىنداشلىرىنىڭ بېشىغا كۈن چۈشكەن ۋاقتىدا ھەر زامان سۈكۈتتە تۇرالمىغان گۈزەل بىر ئەخلاقىي پەزىلەتكە ئىگە بىر مىللەت بولغانلىقىمىزنى يەنە بىر قېتىم ئىپادىلىيەلىگەنلىكىمىز ئۈچۈن غۇرۇر ھېس قىلىمىز. ئابدۇرېشىت ئابدۇلخەمەت ئەپەندى مۇنداق دېدى. مانا بۈگۈن 10-مارت كۈنى بىز بۇ ئىئانىنىڭكى مىقدارىنى ۋەدە قىلغان 1 مىليون تۈرك لىراسىغا توشقۇزۇپ، بۇ 1 مىليون تۈرك لىراسىنى تۈركىيە جۇمھۇرىيىتى ئىچكى ئىشلار مىنىستىرلىقىغا قارايدىغان ئاپەت ۋە جىددىي ئەھۋال باشقۇرۇش باشقارمىسى دەيدىغان مۇشۇ ئىدارىنىڭكى رەسمىي ھېساب نومۇرىغا يوللاپ بەرگەن بولدۇق. بۇ ئىئانە قىلىش چاقىرىقىغا ئاۋاز قوشقان بارلىق تەشكىلات، شەخسلەرگە ۋە بۇنىڭغا ياردەمچى بولغان تەشكىلات مەسئۇللىرىغا، بىزنىڭ بۇ ئاپەت ياردەم گۇرۇپپىسىدىكى بارلىق قېرىنداشلارغا، ھەممەيلەنگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئابدۇرېشىت ئابدۇلخەمەت ئەپەندىنىڭ بىلدۈرۈشىچە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى سەپەرۋەر قىلغان ئىئانە پائالىيىتىدىن سىرت، قازاقىستان، قىرغىزىستان ۋە ئامېرىكىدىكى بەزى ئاممىۋى تەشكىلاتلار ئىئانە يىغىپ، ئۆز دۆلەتلىرىدە تۇرۇشلۇق تۈركىيە ئەلچىخانىسىغا تاپشۇرۇپ بەرگەن. 6-فېۋرال ئەتىگەن زور يەر تەۋرەش ئاپىتى يۈز بەرگەندىن كېيىنلا باشلانغان قۇتقۇزۇش ۋە ياردەم بېرىش ئىشلىرىغا تۈركىيەدىكى ئۇيغۇرلارمۇ ئاكتىپ قاتناشتى. ئوخشىمايدىغان تەشكىلاتلار بەش گۇرۇپپا ھالدا ئاپەتكە ئۇچرىغان كىشىلەرگە ئىللىقلىق كۆرسەتتى. كۆپ ساندا ئۇيغۇردىن تەركىب تاپقان بەش ياردەم گۇرۇپپىسى تۈركىيەنىڭ خاتاي، قەھرىمانماراش، ئادىيامان، مالاتيا ۋىلايەتلىرىگە يېتىپ بېرىپ، ياردەم خىزمەتلىرىگە قاتنىشىپ، تۈرك خەلقىنىڭ ئالقىشىغا ئېرىشتى. تۈركىيە دۆلەت تېلېۋىزىيەسىنىڭ 10-مارت كۈنىدىكى خەۋىرىگە ئاساسلانغاندا، تۈركىيەنىڭ قەھرىمانماراش ۋىلايىتىنىڭ پازارچىق ناھىيەسىنى مەركەز قىلغان مالاتيا، ئادانا، گازىئانتېپ، دىيارباقىر، ئۇرفا، ئوسمانىيە ۋە خاتاي قاتارلىق 10 شەھىرىدە يۈز بەرگەن ئىككى چوڭ يەر تەۋرەشتە 46104تىن ئارتۇق كىشى ئۆرۈلۈپ چۈشكەن 230 مىڭ بىنانىڭ ئاستىدا قېلىپ، ھاياتىدىن ئايرىلغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرەققىيات قۇرۇلۇشىنىڭ تۈركىيە ئىشلىرىغا مەسئۇل ۋەكىلى لۇئىسا ۋىنتون 6-مارتتا جەنۋەدە مۇخبىرلارغا بەرگەن باياناتىدا، تۈركىيەدە مەيدانغا كەلگەن يەر تەۋرەش ئاپىتىنىڭ 100 مىليارد دوللارلىق ماددىي زىيان ئېلىپ كەلگەنلىكىنى پەرەز قىلىۋاتقانلىقىنى ئېيتقان. بۇ پروگراممىنى تۈركىيەنىڭ پايتەختى ئەنقەرەدىن ئەركىن تارىم تەييارلىدى. قانىلىمىزغا ئەزا بولغان ۋە بولىدىغان، تارقىتىپ بەرگەن بارلىق قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. قېرىنداشلىرىمىزنىڭ يېقىندىن قوللاپ-قۇۋۋەتلىشى، تارقىتىپ بېرىشى، ھەمبەھىرلىشى بىلەن تېخىمۇ گۈزەل پروگراممىلار ئوتتۇرىغا چىقىشى ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن.